نندوکیں منی مات، گوہار، پیر، کسان، اے کہ نشتگاں، اے درستانی دستا یک نہ یک عکسے استیں۔ اے عکس ہما لوگ ءِ پسگ ءِ عکسیں کہ آ زندانی کنگ بوتا۔ اے مات، اے گوہار، اے پتانی دردا من گوں لبزاں درانگاز کت نہ کنی۔ منی کرا چوشیں لبز نیست انت بلے چاروکاں کہ من چارگا کہ دروشیا پوائنٹ اشانی درد ءَ بیان کت بکنی۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیردستی ءَ مروچی ہمے درد ءَ سیمینارے برجم دارگ بوتا۔ مارا یک جاگہ کتا، یکے چہ ساروان ءَ اتکا، یکے چہ جہلوان ءَ، یکے چہ مکران ءَ۔ مروچی ہمے درد، ہمے زمین ءَ مارا پدا یک جاگہ کتا۔ انچو کہ شما سرپدے کہ مروچی 22 روچ سرجمیں اے جد و جہد ءَ کہ جتا جتائیں رنگ و دروشماں پہ حق و انصاف ءِ واسطہ آواز چست کنگا انت، بلے ریاست و اشرفیہ طبقہ کہ ہستیں، آئی ءِ رویہ ءِ توکا مٹی نیتکا۔ مئے کہ لانگ مارچ کہ بندات بوتا، لانگ مارچ ءَ مرچی 22 روچ سرجمیں، بلے ہمے میان ءَ گار و بیگواہیں مردمانی آجو کنگ ءِ بدلا ریاست ءَ دگہ 17 ورنا ہمے میان ءَ زورانسری آوار جتا۔ ریاست وتی انا و ضد ءِ پالیسی ءِ سرا عمل کنگ ءَ انت، گڑا ما ریاست ءَ گوشگ لوٹی کہ تو ہمینچو ظلم و زوراکی کنے، بلوچ وتی سرا بوؤکیں ظلم و زوراکیانی خلاف ءَ پاد کئیت و ترا پروش دنت۔ اے زرمبش کیچ ءَ بندات بوتا۔ 23، 24 نومبر ہمے ٹائم ءَ وھدے کہ بالاچ گوں دگہ سے کس ءَ شہید کنگ بیت و آیانی ژانگولیں جون تربت ءَ بانک ءِ چڑھائی ءَ دور دیگ بنت انت و بالاچ ءِ کھول آ وتی سالونکیں بچ ءِ جون ءَ کنڈ نہ کنت انت، بلکہ قوم ءِ میار کنت انت۔ گڑا ہمیدا چہ یک زرمبشتے بندات بیت کہ آ زرمبشت مروچی بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ سر انت۔ کیچ ءَ ابید ہما مروچی منی گوما ہما پت، ہما مات نشتگاں کہ آیاں کیچ ءَ ابید، کیچ نہ، بلیدہ، پسنی، زامران، ہما وتی ہند و دمگاں چہ ابید، بلکیں تربت شہر اوں نہ دیستا، بلے مروچی آ انچو مجبوراں کہ آیانی کرا زر نہ بوتا۔ ادا یک پتے ہستیں میار، آ یک شوانگی۔ آئی کرا زر اوں نیستیں، آ ہر وھدا گپ کاں، گڑا آئی گپانی توکا یک بے وسی، بزگی، آئی چمانی دیما درا بیتیں کہ من وام و شام کنی پہ کائیں تربتا وتی گار و بیگواہیں زہگ ءِ واسطہ۔ اے پتاں، اے ماتاں، تربت ءِ تبد و لیوار ءَ چہ بگر شال ءِ برف بستگیں بدن ءَ سر بوتگاں۔ ما کہ وھدے لانگ مارچ ءَ تربت ءَ ایشانی ہمراہ بوتگیں، ما کدی بھی ایشانی دپ ءَ یک گپے اوں نہ اشکتا کہ ما دم برتگیں، بس ایں و ما ادا سارتیں۔ بوت کاں اے راہ ءَ، اے دراجیں سپر ءَ بوت کاں ما دم برتگیں، مئے ہمت جہل کپتا، بلے ما وھدے کہ ہمے پت دیستگاں، ہمے مات دیستگاں، گڑا مئے ہمت پدا تمرد بوتا، پرچا کہ مئے ناکو انچو تمرد بوتگاں، ایشانی پگر انچو محکم بوتا کہ ما مجبور بوتگیں کہ ما ہوں محکم ببیں۔ ما سلام پیش کنی، ما سلام پیش کنی پت ناصر ءَ، پت مولا بخش ءَ، پت میار ءَ و ہما گوار و ماتاں کہ آ اے کاروان ءِ مسافراں و ایشاں انگا دم نہ برتا، انگا جنزگایاں، ایشانی ہمت انگا بلند انت۔ اے مچی مروچی مچی نہ ایں، اے جنز مروچی جنز نہ ایں، اے جہد مروچی نہ ایں۔ ما پرچا ہر وھدا بالاچانی ودارا کنیں؟ ما ہر وھد ءَ پرچا ودار کنیں کہ بالاچی شہید بی، ما نوں در کپیں۔ وھدے کہ بالاچی شہید بی، یک زرمبشتے چست بی، گڑا نوں ما آواز چست کنیں۔ بلوچ ءِ گوما ہزاراں سال برزی کہ آئی ءِ گوما ظلم ءُ زوراکی بوگ ءَ ایں۔ ہمک روچ بلوچ ءِ گس ءِ توکا آئی ءِ پسگ گار ءُ بیگواہ کنگ بوگ ءَ ایں۔ ہمک روچ بلوچ ءِ گس ءِ توکا آئی ءِ زہگ ءِ ژانگولیں جون دور دیگ بوگ ءَ ایں۔ گڑا تو پرچا ایونٹ بیسڈ کائے ادا نندے؟ تو پرچا کائے مچی ءِ ودار ءَ کنے؟ پرچا تو لانگ مارچ ءِ ودار ءَ کنے کہ وھدے کہ بالاچی شہید بی نوں ما کائیں ہوار بی؟ تو پرچا یک روچی بلوچ بے ءُ زندگ بے؟ تو بایدے ہمک روچ یک بلوچی ببو، زندگ ببو، بلوچ ءِ مزاحمت ءِ گوما زندگی بکن۔ اے لانگ مارچ بوت کن لہتے روچ ءِ توکا ہلاس بہ بیتیں، داں زند ءَ اے برجم بوت نہ کنتیں، بلے اے لانگ مارچ ءَ منا ترا چی داتا؟ اے گرانیں پند ءَ منا ترا چی داتا؟ وھدے کہ تربت ءِ دلبند ءَ اے زرمبش چست بیتیں ءُ کیت ادا شال ءَ سر بی، ترا یک راہے پیش داری۔ وھدے کہ لانگ مارچ ختم بی، ما تو بایدے وتی ہما نارمل زندگی ءِ توکا میائیں، ما تو پدا کمفرٹ زون ءِ توکا مرویں کہ جہد ہمیش بو، ہمدا ہلاس بو، ما وتی راجی ذمہ واری پیلو کتا، اے وڑ نئیں۔ پہ یک زہرشانی ءِ آیگا، یک لانگ مارچ ءِ بہر بوگا، تئی کسانیں کنٹریبیوشنے بوت کا، بلے تئی راجی ذمہ واری بوت نہ کا۔ لانگ مارچ ءَ کہ ترا ہما راہ پیش داشتا، ترا ہما راہ روگی۔ لانگ مارچ ءَ مروچی مکران ءَ چہ بگر جہلوان ءَ بلوچ یک جاگہ کتگا، گڑا لانگ مارچ ءَ پد بی ہمے بلوچ یک جاگہ بہ بنتیں۔ اے کہ پند برتگیں ہما کہ مردم ہستاں کہ ایشان دراجیں پندے برتا، ایشانی جہد ستا کرزی۔ ایشاں وتی جہد ہما کوچگ، ہما میتگ، ہما جاگہ سر کتا کہ اود ءِ مردم ریاست ءِ ظلم ءُ زوراکی ءَ چہ دمتوس بوتگاں۔ اے کاروان ءَ اود ءِ مردمانی جان ءِ توکا جان مان کتا، ایشاں ہمت داتا، ایشاں حوصلہ داتا کہ مئے یکجائی، مئے یکمشتی وھد ءِ انوں اولی ضرورت ایں۔ مرچی ادا نندوکیں مردم زانگایاں کہ تہنا جہد ایش نہ انت، سپر ادا ہلاس نہ بوتا، منزل مئے سک دور انت۔ مارا یک جاگہ بوگی، یک مشت بوگی، پہ ہما گار ءُ بیگواہیں مردماں کہ آ زندانانی توکا سالاں سال بنداں۔ اے راہ سک گران انت، انچو کہ قاضی گوشی کہ اے راہ سک گران انت، بلے وتا گوں گلگ مکن، وتا گوں گلگ کنگی نہ انت۔ لوگا چہ درآیگی، روڈانی سرا درآیگی، کار کنگی، یکجا بوگی، یک مشت بوگی، یکی دومی ءِ ہمکوپگ بوگی، ءُ ظلم ءِ ہلاپ آواز چست کنگی۔ ذاکر ءِ مات، سمی، سائرہ، راشد ءِ مات، اشانی ہمتوار بوگی۔ مروچی زالبول ءَ را، بلوچ زالبول ءَ را دنیا باور کنائینگی ایں کہ ما ہمک ظلم ءُ زوراکی ءِ دیما اوشتیں، ما ہمک ظلم ءُ زوراکی ءَ پروش دئیں، پرچا کہ ما دودا ءِ مات ءُ مہناز ءِ پدریچی، ما بی بی گل، ما بی بی گل ءُ بانڑی ءِ پدریچیں، ما زرینہ ءُ کریمہ ءِ پدریچیں، ما ہچبر پشت نہ کنزیں۔ مرچی منا سما بوتا کہ بلوچ ہما برزیں کوہ ءُ محکمیں کوہاں پرچا ماتکوہ گوشیتی، اے مرچی منا گمان بوتا۔ ءُ گڈسرا من ادء نندوکیں لس مہلوک ءُ ہما کہ سیاسی ورکر ہستاں، آیاں گوں من دزبندی کنی، وہدے کہ شما اسٹیج ءِ سرا کائے، وتی گپانی ہیالا بدارے۔ ءُ مارا کہ وہدے کہ یک جہدے، یک جنزے دیما برگی، جنزینگی، گڑا مارا ریشنل بوگی۔ ما کدی بھی جذباتیتی بنیاد ءَ چیزاں جنزیت نہ کنیں۔ اگاں ما جذباتی بوتیں، ما چیزاں بجنزینیں، ما بے سوب بیں۔ مئے ہمک کسان و مزنیں عملانی ریاست ءِ سرا چم سک اَں۔ کجا نہ کجا وھدے کہ ما ردیں عملے کنیں، ہمے مئے ہلاپ ءَ کارمرز بیت انت۔ گڑا من شمئے گوما دزبندی کنیں کہ وتی لبزاں ادا کہ لبزاں کہ گوشگا آئی ءِ واستہ 100 بر بجیڑے، و ہما کہ نعرہ جنگ بوگا آئی ءِ واستہ 100 بر بجیڑے، ہما کہ وال چوکنگ بوگا آئی ءِ واستہ 100 بر بجیڑے، پرچا کہ بلوچ ءَ ایکسپیرینس کتا، پرچا بلوچ 2012 و 13 ءِ توکا زندگ بوگ لوٹگا ایں۔ بلوچ اے فیز ءِ توکا گوستا، بلوچ ءَ تاوان وارتا، گڑا مروچی من گوں شما دزبندی کنی کہ وتی لبز و وتی عمل ءِ ہیال ءَ بدارے تاکہ ما دوبر تاوان مہ وریں۔ منتوار۔ ہمے مردم کہ پٹرول پمپ ءِ نیمگا نشتگ اَنت، درستانی گوما دزبندی، برے پشتا منندے۔ اے نندگ ءِ جاگہ نہ، شما درست نشتگے۔ شمئے گوما دزبندی، برے پشتا منندے۔ ہر سنگتے پٹرول پمپ ءِ نیمگا نشتا، آئی گوما دزبندی، پشتا برے روڈ ءِ سرا منندے۔ ہر سنگتے نیمگا نشتا، شمئے گوما دزبندی، برے پشتا منندے۔ و آ سائیڈ ہر سنگتے اوشتاتگ، درستانی گوما دزبندی کہ منندے۔ پٹرول پمپ ءِ سنگتانی گوما دزبندی، ہر مردمے کہ اے سائیڈ ءَ پشتا برے۔ لے، روانی۔ پتول بو، تول بو۔ نوں من توار پر جناں ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ کہ بئیت وتی ہیالاں درشان بکن۔ نہ بس۔ ای کل تینا۔